جی جوانی ہووی۔ چلو ہک ویݨ شام پئی ہوندی ہے، لتھا ٻیٹھا ہے تے آہدا ٻیٹھے میں غریب ہاں۔ پیو دی جھولی اچ دھی آ ٻیٹھی، اللہ نسل برباد کرے شمر دی، خنجر بھنویندا کول ہے۔ حسین کیا لڳدی ہے؟ سید آہدے دھی ہے۔ کیوں سݙائی ہئی؟ سید آہدے اوکھے ویلے سݙݨیاں نی پوندیاں، آپے لڳیاں آندیاں۔ قاتل آہدے توں ٹریں نا یا میں ٹوراں؟ سید آہدے جھڑک نہ ݙے، میکوں ݙاڈھی پیاری۔ پڑھاں ویݨ، جیڑھے انتظار اچ ٻیٹھے ہو، پڑھاں ویݨ۔ شبیر سجدے سر رکھیا ہے۔ میری مجلس سنی ٻیٹھن، شیعہ ٻیٹھن، متاں کسے دے ذہن اچ ہووے جو حسین واجب نماز شہید ہوئے۔ نہیں بابا، سجدہ شکر اچ حسین سر رکھا ہے، قاتل پہلی ضرب چلائی ہے، حسین اللہ کوں یاد کیتا ہے، ݙوجھی ضرب چلی ہے، نانے کوں یاد کیتا ہے، تریجھی ضرب چلی ہے بابے کوں، جیڑھے بندے گھر تک رووݨا ہے۔ چوتھی ضرب مارݨ دا شمر ارادہ کیتا ہے، حسین قاتل دے خنجر اچ ہتھ پا